ٻڌو ٻڌو. ها ڇا اڙي؟ ڇا جي تو سان برادري اسان جي لوسي نئين دعوتا ڏي ٿو، ڪڏهن جمعه ڪڏهن ڇنڇر، ڪتا آهيون اسان. بابا نه عبرت مار ابا وٺ وٺ نڪل اتان نڪل هلو اچو ها مان هاڻي هاڻي جيڪو آيو آهيان کيري وٽ هوڏي ٻڌائي آيو آهيان هاڻي کيري کي ڇڙو ٻڌايان ته پوء لهي ڪري وڃان ٿو نه انهن ڏي به يار 2 منٽ بند ته ڪيو نه ڪنهن کي ٻڌائڻ ته ڏيو نه ٺيڪ ٺيڪ آهي ها مان ياد آ ياد آ يار اهو ڏينهن ياد آ مٿو ئي کائي ٻڌائڻ ته چوان ٿو آيو آهيان هاڻي ملئي ته ٻڌايانس نه ڀلا تنگ ٿا ڪري ڇڏيون ننڊ پيا آهيو سائين؟ ننڊ پيا آهيو؟ ها ننڊ پيو آهيان. يار تڪليف ڏني سي توهان کي. هتي موڪليو آ. جيڪو آ سڀاڻي اسان جي ننڍي ڀاء جي شادي آ. اڙي ها فون تي مان کي چئي پيو. ڀاء کي چئي پيو پاڻ وڃي ڪري معنيٰ آمهون سامهون ٻڌايس چي هن سان اسان جي وڏي ڀائري آ فون تي ڪم نه هلندو. چريو گهڻا ننڍڙا گهڻا اٿس؟ ٻن ننڍڙن جا سنتون آهن هڪڙي جي شادي آ ننڍي ڀاء سان. ٽي گهوٽ آهن نه. ٽي گهوٽ آهن. ٽي ڪنڊيون چوٿين توکي به پارائيندم هيڏڙي. ها. ڀائر هو بس. ها ڇنڇر سڀاڻي ڇنڇر معنيٰ ياد هجي ٽائيم. قبول آ قبول آ. ويهه توکي چانهه ماني بوتل پوائي آ نه بابا تنهنجو ڀاء ميار ڏيندو. الاهي ماڻهو ٻڌائڻا آهن الاهي سڀن کي وڃي آمهون سامهون ٻڌائڻو آ فون تي اڄڪلهه ڪوئي ڪسي کي قبول نٿو ڪري. مان کي فون ڪيو آ مان اچان توهان سان ڀائري. اڙي هاڻي آيو آهيان اوطاق تي ته ويهه ماني ته کاء نه. ٻار هتان به ناهي بابا. بس بولا ابا ادي کي سلام ڏجانء. ڪڏهن هاڻي؟ سڀاڻي ڇنڇر. ڪائين بجي؟ 12 بجي. ڇنڇر تي 12 بجي. الله الله. جا جا هن ڪري ته ڀاء هوندو. ها هلو. ها بابا هاڻي کيري کي ٻڌايو اٿم نه هاڻي وڃان ٿو ولو وارن ڏي. ها سڀاڻي نه ڇو وري انهن جي به سڀاڻي آ. الله ڪيو ته هاڻي آچر آچر نه بس نه ٺيڪ آ. هڪڙي ڳالهه نٿا ڪيون. الائي ڪيترا اڃا گهر رهيل آهن بس پنهنجي ڳالهه شروع ڪندا وتندا. اڙي خير ته آهي وري. اڙي ادا تڪليف توکي ڏئي ٿي. ها. ڀاء وار فون ڪئي آهي چي سڀاڻي ڇنڇر تي پاڙي ۾ شادي. چي هاڻي اسان جيڪي هو به ڪرڻ مان چوندا اتان ٿورو. ها. پوء چي اسان ٻئي ڏينهن ڪنداسين آچر تي. ڀاء هاڻي ڇا ڪيون چيو ته ٻڌاء به ان کي مامو سامو معنيٰ هاڻي جو ائين وڃان به وري فون تي توکي ٻڌايو وري ڏک قبول آ ڇو ڀائري آ ته. آچر. ها هاڻي وري آچر. آچر. 12 بجي. نه هاڻي شام جو 4 بجي 4 بجي. آچر ڏينهن شام جو 4 بجي. 4 بجي. ٺيڪ آ مهرباني ڪو مسئلو ئي ناهي. الله. اڙي ڀائر هو اسان جي دادا ليکا. الله خوش ڪري. ها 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 هاڻي بس ٺيڪ آ هاڻي الله خير ڪندو مان آچر ٻڌائي ڇڏيومانس شام جو ها. ڌوڙ وجهو اسان جي منهن ۾ ڇا ئي وجهو يار. ڇنڇر ٻڌاء مان ته چي آچر هاڻي آچر نه وري سومر وري ڪنهن جا جماڻا خيرات آچر جي. پهريون پڇا ڪر پهريون پڇا ڪر سڄي ڳوٺ مان ڪهڙي وار تي معنيٰ ڪنهن جو پروگرام آ ڪهڙو وار خالي آ ته اهو ٻڌاء ته مان هڪڙي ڌوڙ وجهان نه پنهنجي منهن ۾. بس پڪو آ هاڻي پڪو آ سومر. بند ڪر. بيزار ٿي ويندا ماڻهو به هنن جي فضيلت ڏسي ويندي يار يار وري ڀاء فون ڪئي چئي پيو چي بس آچر واري ڏينهن اچي پاڙي ۾ جماڻو آ الائي ڪهڙو همراهه آ مري ويو آ انهن جا خيرات ۾ جماڻا آهن چئي اهو ڏينهن به فارغ ناهن پوء سومر سومر تي سومر تي چئين پڪ آ بس هاڻي چئين هيڏي هوڏي نه ڪنداسين چئين. يار هاڻي پوء تان ڌار ڳالهه تان اڳ ۾ ڪانڍ اٿائي آ ته انهن کي چئو نه قضيا نه ٿين نه. چيومانس اڳ ۾ جاچ رک سائين اڳ ۾ سڄي ڳوٺ مان ته ڪنهن جو مرڻ تي آ يا ڪهڙو مويو آ اها اڳ ۾ پوليشن ڏس. ماڻهو برادري سان صلاح ڪندو آ نه تان معنيٰ برادري کان ائين تڙيل هيا. نه نه بس غلطي ٿي وئي. هاڻي ڪڏهن آ ڪر ڳالهه ڪر مقرر ڪر. سومر سومر سائين سومر تي مان دادو ويندم ادا. مڙئي ڪوشش ڪجو ڪلاڪ ڪڍجو اسان جو بس هاڻي ڇا. ڪائين بجي هاڻي؟ 9 صبح جو 9 اچي ٿو. پڪي ڳالهه آهي نه؟ ها ها ساڳي. ڳالهاء ته وري به. نه بس دجا ڪر ڀاء. هاڻي يار هاڻي اهو طريقو آهي ڏاڍا ڪيو ٿو توهان. تڪليف ڏني توکي. هڪ ته توهان سان ڀائري آهي ڳالهائي نٿا سگهون. بس غلطي ان جي آهي ڀاء. هاڻي سومر تي. سومر 9 بجي. بس ٺيڪ ٺيڪ آهي نه؟ ٺيڪ آهي. بس هاڻي تون آرام ڪر صفا هاڻي بس مان ٿورو ٻيا ٻڌائي وٺان. ها ها ٺيڪ آهي هاڻي مان وڃان ٿو وري وڏو وارن ڏي. ها. پاڙ پڙجائي ڇا ٿو ڪري اهو ڇا ٿو ڪري ڇو ٿو مانکي مارائي وڃ سومر تي به ڪانه ڌوڙ وجهي منهن ۾ بس نه ڪيو نه ڇڏيوس نه بس پوء مٿي مهيني ۾ ڪنداسين نه. اڙي ڪيئن مان هاڻي هن کي چوان ٻيهر اڱاري تي وري چريو ته ناهي مارائي ٿي صفا ڪيو هاڻي به صفا صفا ائين سڀ پريشان ٿي پر مان نه پوء پاڻ اچي ٻڌايو ها آئو يار آئو هڪڙو دفعو چوانس ٿو بس آخري دفعو چوانس ٿو بند ڪر مارائي ٿا ماکي هت ڪري ٿا بيستو منهنجو منهن ڪر ڇا راڻ جي ويندو آهي پريشان ٿي ويندو هن کي ڀيڻ آرام ڇنڇر ٿيو آ، آچر ٿيو آ، وري سومر ٿيو آ، سومر کان وڃي اڱاري ٿي آ، ٿي آ، ماڻهو پريشان ٿي ويا. هي سٺو آ يار. ها يار ادي فون ڪئي. ڇا چئي؟ پوء چئي ٿو سومر تي چئي جيڪو آ سو پروگرام نه ٿيندو. ها. سومر تي چئي الائي ڪهڙو جيڪو آ سو پروگرام آ، ڏسو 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 يار. ها ڏسو شڪي نٿا ٿيو. ست دفعا در کڙڪائي ٿي، ڪڏهن جمعو، ڪڏهن ڇنڇر، ڪڏهن آچر، وري سومر، وري اڱارو. هي دعوتان ڪيو ٿا، ڦٽو ٻنو وڃي نه. نه سومر ڪينسل آهي. ڪينسل آهي ته مان ڇا مقرر ڪيو ڇا؟ اڱارو آهي نه سائين. اڱاري کي ڇا ڌوڙ وجهان ڇا تنهنجي بوٿ ۾؟ نه اڱاري تي ڪيو ٿا. بابا جان ڇڏي نه، وري اڱاري وري سومر، ته ذليل ڪيو ٿا، دعوتان ڏيڻ اچو ٿا. نه سائين غلطي ٿي وئي، ڀاء منهنجي کان غلطي ٿي وئي، ان کي پروگرام جي خبر ئي نه آهي ڳوٺ ۾ ڪهڙي ڪهڙي ڏينهن تي پروگرام هلن. هاڻي هنن جا ڏينهن جيڪي آهن سڀ اهي اڌڪا هيا، هاڻي انهيء ڪري اڱارو چيائين بس. آخري چئي اهو ئي ٻڌاء ته. هجيو ڪو رئيس ڪو چڱو مڙس هجيو ته سٺي تاريخ ڏيو نه، نڌڪڙا اهي ئي نڌڪڙا نه. سائين بس هاڻي مان ڇا ڪيان مان کي به. هاڻي ڪر موڪارو منهنجو ڪڏهن آ. اڱارو اڱارو اڱارو. اڱارو ته ڌوڙ پائيندم بس نه. ها بس سڄو ڏينهن ٿي جهڙي مهل اچ. وري در کڙڪائيندي ڪي نڪ ئي چوٽي ڪٽي ٿو مانء. نه بس ڪر. هي ڪاٿا هل. هاڻي وري آسي. هلو. ڌوڙ پئي منهن ۾ اسان کي بيستو ڪرائي ڳالهه ڪرايا ٿي بت برادر ڀڃڻ تي وڃي پڳو آ همراهه. ڇا؟ چريو آ ڇا؟ اڱارو به نه؟ ڪهڙي ڌوڙ وجهايان منهن ۾ توکي مان؟ مان نه ٻڌائيندومانس. ها پاڻ اچي ٻڌائجاسين. اڙي ڪهڙي اڃا هڪ چڪر ڪهڙو ڀونڪارو ڪيان ۽ صفا ڪاڙ ٿي ويو آهي. بت برادر ڀڃڻ تي هڪ ته مان انهي در تي ويٺو آهيان رڙيون ٿو ڪيان مان کي تون اچي ماري. آء وجهان ٿو ڌوڙ پنهنجي منهن ۾ هڪڙو دفعو چوان ٿو مان ٻڌايان ٿو هاڻي مان آخري اربع چوانسين ٿو ڀلي اٿوئي نه اٿوئي اچئي کائڻو ٿي پو. ها ٻارن ٻچن سميت چوانس ٿو. هي فضيلت آهي اسان جي ڀائري آ هي ڪانڊ آ اسان جي فضيلت آ او سائين سائين غلطي معافي سائين ناراض نه ٿيجو سائين مان به مجبور آ سائين منهنجو وڏو ڀاء آ سائين اگر مان هن چوڻ نه وٺندم مان کي گهر مان بي گهر بي گهر ڪري ڇڏيندو سائين. بس هڪ مسئلو ڇا آهي؟ سائين وري سائين منهنجو ڪارو کانگهار او کانگهار منهنجو مطلب اڱارو نه ٿيو سائين. هاڻي کانگهار هڻندو. پريشان ڪيو اٿئي مان کي ڳالهائڻ ئي الائي اڱارو به نه ٿو ڪري چئي. پوء مان ڇا ڪيان نه ٿو ڪري. اربع. منهنجو ڇا اربع ٿو؟ اربع. نه ڪانڊ ڏيڻ آيو منا مشڪرا منا ٽوڪ ڪرڻ آيا آهو. اربع تي. ناهي اربع تي ڀت برادري توهان سان جيڪو کائي ڪتو کائي. نه سائين نه ڪر. بس. نه سائين اڌ بس چاهي مذاق آهي ڪانڊ آ. ڇا ڪيان هڪڙو وار نٿو بيهي. هڪڙو هڪڙو وار هڪڙو وار هڪڙو وار. مان 12 ٻچا به هجن مان سائين. سگري ڪرڻ. مان ڌوڙ وجهي مان ٻوٿ ۾ تان لوگن تي ٻار وٺي ايندم پنهنجا مان. سائين اهڙي ته ختم ختم پيرن تي. اٿو گارجي ويندو مان کي. ڌوڙ پئي تنهنجي ٻوٿ ۾ به تنهنجي ادي جي ٻوٿ ۾ به نڪر ٿو هل هل ناهي برادري تان سان نه اڱارو نه جمعو نه ڇنڇر نه اڱارو نه اربع وري الائي ڪهڙا وار. ٻڌو ٻڌو. ها ڇا اڙي ڇا جي لاء توسان برادري آ اسان جي لوسي. نئين دعوتا ۾ ٿو ڪڏهن جمعه ڪڏهن ڇنڇر ڪتا آهيون اسان. بابا نه برات مار ابا وٺ وٺ نڪر ٿو نڪر.